بلوچستان ءِ شہر حب ءِ ڈیھ ساکران رحیم مری گوٹ ءِ جہمنندیں عبدالقادر بخش ءِ ویڈیو سوشل میڈیا ءَ انچو وائرل بوتگ کہ ہر یک مردمے عبدالقادر بخش ءَ شوہاز کنگا ایں کہ آئی ءَ گوں ہبر ہال بکنت۔ اے بزرگ دروشمیں واجہ عبدالقادر بخش ءَ گوں وش نیوز ءِ نمائندہ ءَ تران کنان ءَ گوشتگ، ہما انت کہ من عمرہ ءَ چہ اتکگاں، منی دراہیں پریشانی ہلاس بوتگ انت ءُ من باز وش ءُ وشحال آں۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مئی رد ءَ بیسا 15، 16 سال ءَ پیشا اے رد ءَ استا، منا مجبوری سا نیستا، زر نیستا۔ گڑا ما وے پسان چاریں لاچارا منا ارادہ یکو است کہ ایشاں مراں روشے بھا کناں، باز بیسا می زر پورا شی بیسا مراں۔ گڑا ما اے 6 سال ءَ پیشا ما پاس کشائینتا۔ گڑا ما ارادہ کتا، گڑا سنگت چین وینا کرونا بیسا، گڑا 2 سال سے ویدا گوستا۔ آخری گڑا کرونا اتکا۔ گڑا مئی پاس مدہ ختم بیتا، پاس کشتوں پاری عید قربانی ما سی ما پاس ہرچی استا، گڑا ما 10، 15 پاس بھا کتا۔ گڑا وہ کمڑو تیاری نوی نا سنگ چے بولنا والا سنگ چے دا یا علم والا ہیں یا بولی والا ہیں۔ گڑا ہمان تو منا نہ ملسا، اللہ حکم گو گڑا تیاری بیسا۔ گڑا وسی پاس کشاں تو۔ گڑا منا سنگت چی نہ ملسا، منا ہوٹل دی چی نہ ملسا۔ مکہ پکہ۔ گڑا ما وشنی اللہ مالک منی رواں۔ نی ما تیاری کشنی یکنا، نی پدا یکو روگاں پیر بینا یا چم کرن دیا یا پاد کرن۔ گڑا اللہ پاکا مئی ور رہبری کشا مشتگا۔ گڑا ما صفا مروہ گڑا ودا کمنا مئی پچ ما سے چو جاگہ یا ارکشگا منا بھل بیسا ما سوہ نویسگا۔ ہما شتگاں، گڑا شپا ایر ہما پجی وپتگاں مکہ، گڑا بانگا آگا دیسی طواف دکسوں، صفا مروہ دورسوں، گڑا منا نمبر یہ مری یہ گوڑسا ہما چیاں تو منا ہما یہ سنبھالتا۔ عبدالقادر بخش ءِ گوشگ انت کہ منی پنچ چک انت، ما گریب ءُ نیزگاریں مردمے آں، مزدوری کناں، دار ءُ ہیک بہا کناں، وتی چکانی لاپ ءَ شوہاز کناں۔ منی گورا وتی لوگ ہم نیست، یک کڈکے ءِ تہا نشتگاں۔ من 10 سال ءَ پہ عمرہ کنگ ءَ زر جمع کنگ ءَ بیتگاں، بلے انی منا پہ حج ءِ کنگ ءَ ہم پیشکش کنگ بوتگ۔ اوے اصحابانی، اصحابیانی زیارت اساں، دعا لوٹگیا۔ ہوے دا ما سوہ نیساں، گڑا بلوچان دو منا نشتا، سوہ دے نیساں، ہچو ما مخلوق پر رندا۔ زیر ہنیا گڑا ما چیئے تا گلا دکسا گڑا ما۔ باقی اشتو دعا لوٹسا گڑا منا دے چیئے کل کپت کے دا نفل پڑگیا۔ نبی ءِ روضہ ءِ ہما نشان ءِ ہما گیٹ ءِ منا کل نہ کپت۔ گڑا منا آخری روشا گڑا ہما گیٹ ءِ منا ڈسا من دعا لوٹسا گڑا جنت الریاض ءَ گڑا منا بچا من نفل پڑگیا۔ گڑا کمڑو ودا بھل بیسا گا من چپل گر بیسا گڑا ما گرم باز گڑا ما سی اے ٹوالے پاداں پچو۔ گڑا چو ہبیدا پریشانی کمے بیسا تتر تو دگ نیستا۔ تی پریشانی چین بیسا پلوشن ءَ لگا انگو آگو۔ رش باز، زبردست رش باز۔ آہاں جو خواراں وے سوا چینیا کہ کہتاں دگاں، کہتاں دگاں۔ گڑا نی ہما رہبر ہیں، ہما مردم، ہما الگا چا نمبر چکا۔ گڑا اللہ پاکا مئی خواہش کل پورا کتگاں، گڑا ما بانگا آگا جگر سو مکہ آتکگاں۔ گڑا مکہ ما سے طواف کتا، گڑا صفا مروہ دورسا۔ گڑا گرچہ ما مری ہلکا آتکگاں۔ گڑا بیگا نوخ جکسا۔ گڑا ما دلالا گوانسا کہ مانگا تے جہاز ہے، عید شفا، جمعہ شبی ہے۔ گڑا ہمے گوانک چک ما اشکسے، ما اولا ما ہچی سے نہ کہ مئی ویڈیو کسے ءَ گپتا نہ گپتا، منا خبر چی نہ کپتا۔ گڑا کہ ما اتکو گاڈی ءَ چڑسیاں، گڑا ما تا ما ٹھٹکا، مطلب دگا یکے گندنا، ہما گوانکا جنا، درہیا کنا۔ او جدہ اتکگاں، گڑا مخلوق اتکا۔ عبدالقادر بخش ءِ گوشگ انت کہ منی گورا زر نہ بوتگ، من وتی دراہیں پس بہا کتگ انت ءُ پہ عمرہ کنگ ءَ ارزی جمع کتگ ءُ چہ اللہ ءَ دعا لوٹتگ، اللہ چہ منا راضیگ بوتگ ءُ منا وتی لوگا لوٹائینتگی۔ وش نیوز، ساکران۔